Israa'el kanarraa shuumne 12, 12 naqiiban, jiyaa damiinaatti, jiyaa liqamanbarummaa akka daanyaa 12rraa marate isaan jala yaa'aa jeen jechu. Qaayidummaan Rabbiituuhu namni kanuma fawdaa jiraachuun fedhu. Namni nizaama godhatee, dura taa'aa godhatee, nama tokko jala deemuudha barbaada malee jechu. Wallaahi qad akhadha Allaahu rabbal aalamiinaan ballama yahudaa nasaaraadhaa fuudhe, fi tawraati, tawraa keessa fuudhe. Waba'athnaa ammoo maranne, minhum warra banii Israa'el kanarraa maranne, isnay asharaan, 12 naqiibaa, jiyaa damiinaatti, jiyaa liqamanbarummaatti jechu. وقال الله دوب رب العالمين أنجي إني معكم أن سوجنين جرا بسمعي وبصري جچو، أركا لقيتي غيانين سوجي جرا. إن الله قد أحاط بكل شيء علما جلا، ربين هم ونهبتون بكم ساني أركا لقيتي داني مليكو وانفات قدو داني ذاتاني بكيو تاجچو داني. لئن أقمتم الصلاة يود أبدني ولد أبدن، زكاة واجبة سنة خنتن، إرقوان كي أمو قوم ستن، وعزرتموهم إسان جبي ستن، وأقرضتم الله قرضا حسنا ربي جتشلك أيفتن صدقتن صدقا غاري من مال طيب طيبة بها نفسه جتشو، هوري حلال الرا لبونيس فدانا لو كفرنان جواب شرطي سنلا. لئن أقمتم الصلاة يا ولد عبدا سلاني والردر صب ما في عصر إبر، وآتيتم الزكاة زكاة واجبة سنة خنتا زكاة والردر ربع جميع مالاتي، زكاة كي جمو ربع عشري راتي يجو، دبلا مرة ديدم فوني ديدم بكا أفر كيني وان بكا تكا خننا نتي زكاة، إسان أمو ربع جميع مالات قجان دبلا مرة شنطم خنن يجو، زكاة وردر ألفار طهران وردر اللين أقسم ألفو، سلانما لمان ساني ثم مسجد ملين قبلمو ألفالا، توبة قوة بليسني توبة إفقة ججب دين ساني. يوني في صلاة ولدنا عبدا لمان سن زكاة واجبة سنة خنتا وآمنتم إرقوانك يهند هركت خنتا وعزرتموهم ججو، إرقوانك نججبيستا وأقرضتم الله ربي ججبافتا صدقا غاري هوري حلال الرا لو كفرن عنكم بدي بل ليس إسن الراهين رويسا ولا أدخلنكم سنين نقا جنة قلالي سيدا جلا أفرال لقايا أن لأني أنني بشاني خدي ما فرشو. فمن كفر بعد ذلك بل لمن فود سنبود أنمني كفر إسنر فقد ضل جلته سواء السبيل خراهقا دين الرا إسلام النار خرانقا إسلام النار بدي جلته نقلا. آية. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح. إن الله يحب المحسنين. يقول الله عز وجل ربك جو فبما نقضهم ميثاقهم جچو دوبا بلما ربين الرافود الرخاي بلما سنديغن فبما نقضهم ميثاقهم بلما ثاني ديغوداف جچا لعناهم رحمة الرافقيسنجا وجعلنا قلبي ثاني غوغويدو غونجا تنمكة قادرا يحرفون الكلمة توراة على جيرانيني بك ربين كاير على جيرانيني قلبي ثاني غوغويدو غوني بك نمني فودن تلتي رمتي يوهم تو دلي دقتا جتو چلے فولا دیبا خسلا فولا دیبا تما مقالا خیسا اوفا قانیسا گنن بك ربين توكو جو الله ثالث ثلاثة جن رب سديه جن بك صفة ملتو نبي محمد دبتو دجال قرن جيجو هما مني فبما نقضهم ميثاقهم بلما ثاني خدبني الراس كن نسن ديقوف ججا لعناهم رحمة الرافقيسني قلبي ثاني اللي قيدو جيدان قمني قوني حالا مو إسان تورادي خنا بكسار راجي جيران الله ملتو سوى نبي محمد دجال قراني تقم ربي ربي تقو بقيتو سدي قران نما وابل ليس موغا قطع بكجو قانيسا قران جيجو ونسو ديسان حظا قود قدانا ديسان مما ذكروا به وان اتعجج من الراغنته ديسان تقاو ونسو الرانفتن قود وان اتغرف مني الرانفتن ولا تزال يا محمد هندمتو تطلع ملتو راندمتو دوانو يهودا دا وقتك يهودا دوانو نبدو ما خلا يهودي بمسلم إلا هم بقتله نما تقوخ إسلامات كبايا وليكتن تقوخ نجيس ما يادلا يوا برا خيس درن ونسو الرانفتن ديسن وان اتعجج من الراديسن وان اتعجج من ديسن تقاو الرانفتن ولا تزال يا محمد هندمتو روانو يهودا رملتو رندمتو إلا قليلا منهم تقطقو ثاني ملي كعبد الله بن سلامي في وأدرابه فكي ساجج فاعف عنهم في الرادي فمقري قبل الأمر بالقتال منسوخ الحكم متعبد التلاوة فاعف عنهم في الرادي فمقري الردبري وأصلحي نمو واصفح جتون عفوي سنقول كل ليسي به سلالوم همسي قال لنجر تقجج إن الله يحب المحسنين ورطلتو دلقو ربين جالتا دوانو ديسي خيانا ديسي بلما قوتي ولي ديفما قدو خانا جالتا جتو ربين آيا. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. يقول الله عز وجل أما ربك جو ومن الذين قالوا والرجع إنا نصارى لا خنجي أخذنا ميثاقهم بل مساني ماسفون جتشو نصارى جتشون أفان كينيا بيجاوي جتشو والرمو عيسى الرب جوهن داني نصارى جان والري عيسى الرب جو نم تقو بيتشامي يهودا الراجلة. Nasaaraarraa jira, majuusaarraa jira, hedduudha. ومن الذين قالوا ورين جئ نتفيفو نصارى خنجئ مالف نصارى فينجان بكا إسان الرانو فنيتو شام تاتو يمن تاتو ناصرو جانين تنام نصارى جانين تاكاو عيسى دابتم سنيفي نصارى فينجان. ومن الذين قالوا والرجئ نتنصارى والرجئ بيجاوي دخيفين جو بلما ساني رافونه أكنا بمحمد أمنتني جبيستن جنة فنسوا دوبا رانفتني ديسا قود ثاني ديسا مما ذكروا به وان غرفمنين الراحنته وان أججمنين الراحنته ديسا فأغرينا بينهم الدوساني تؤمن على دعوة نعب ما أومن والبغضاء جبا سأومن هم قيا قيامات. أمو نمني إسان كي سنجر يحسبهم جميعا وججرني ديادة أمو نمني كساني والجب انجر أمة نصارى فنسوا ديسان تكائر رانفتن قودوان اتأججمني بلما قوتوسني فأغرينا بينهم الدوساني تؤمن نعبون ما في جبنسا هم قيامات والجبن. وسوف ينبئهم الله قنا ربي نؤديسو في جراتا وانسان دلقا مال شركيرا كفريرا عيسى ربي جتشورا جتشو. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين. يقول تعالى ربك جو يا أهل الكتاب يا أمة يهودا نصارى ججو يا أمة يهودا نصارى جامو قد جاءكم نقان سندفه إرغان كينيا محمد.